استاد، اگر میں ڈاگ شلاگ ݙکھاوݨا وی کھا ویسی، تاں ہݨ پہلے میں کھا گھناں نمکو، تاں اوندے بعد استاد جی تہاکوں ݙکھلیندے۔ یاسر خان، تساں کش الویسو دا۔ رتی مرچ دے پہاڑ انہاں کوں ݙکھالو۔ ہݨ ساݙے کول مطلب بچا ہوئے لوݨ والے پہاڑ ڳئے ہیں۔ لوݨ والے پہاڑ نال اساں نہ، ٹاپک والی ڳالھ ہی کائنی۔ پھر او اے کم ساݙے کول تھیندا نہیں ہے، ایڈیٹنگ والا یا ݙوجھا تریجھا۔ تاں ہݨ لائی ٻیٹھے ہیں۔ کھول میرا چینل بھائی، یوٹیوب کھول۔ توں تے خود کوں تے ݙیکھ چا۔ یوٹیوب کھول۔ آیا ٻیٹھا ہوساں۔ توڑے نہ ہوا ہے۔ ادا میں کوشش فل لے جانا، نمکو جلدی ختم تھی وے۔ نمکو نہیں ختم تھی پئی، نہ تاں میں چیک کر لواں۔ لکھ اہم احمد۔ ہاں۔ نکا سودری میݙا، نمکو توں گھن چا۔ اے نال تے کوئی کائنی۔ یہ ای نال لکھ۔ اچھا، ای خدا دا۔ اچھا، اے نال لکھ۔ اے۔ اے میں مت نہیں آیا بیٹا۔ برائٹنس کھلے تھے تے کچھ ݙسا۔ سارے لائیو دی بھیݨ اللہ نے رکھی تھی۔ ہک بندہ آیا ٻیٹھے، ݙیہدا ٻیٹھے، توں ہی؟ آپ کو آپ دیکھ۔ تے تیرے ان موبائل دا رزلٹ کائنا ہوسی۔ تے یار بفرنگ توں فل ایچ ڈی۔ یار بفرنگ او ہوندی ہے نا۔ توں وی اپݨے آپ کوں لائیو ݙیکھ سڳدیں۔ کیوں کٹی ویندی وے اللہ دا بندہ؟ ہیلر۔ ادا بیٹری صرف پاور کنزمپشن ہائی لکھݨ شروع تھی ڳئی ہے، جیندی وجہ کولوں میکوں لڳدے ایں ولاگ دے اختتام کرݨ دا ساݙا دل ہے۔ لیکن، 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 کجھ نہ کجھ چیزاں ݙکھا لینا، جیویں کہ اے باندر۔ اتھاں چڑیا گھر وی موجود ہے۔ اے پہلا، اے ݙوجھا، اے پہاڑ۔ لائیو کھول کے ݙیکھ تے سہی دلوا۔ اے جیہاں چیزاں رکھی میں اساں۔ ویڈیو چاہݨ۔ چلو، میں انہوں ماحول ݙکھالاں چا۔ ویور کوئی کائنی، اے تے ایویں یادگاری ہے، ہک اپݨے واسطے استاد۔ ویور ہک کو یاد تھے رہا، اتھوں اے پہاڑ ہن سارے۔ اے کو گلکی آہدے نی، گل دا ماحول ہے۔ وڑ ڳئے، ولا ملا پچھتے۔ اے توں ݙیہدا ٻیٹھیں وے؟ ہک بندہ۔ کیڑھا ذرا تنگ ہے، ذرا ساری اوندے چیٹ تے آ ڳئے۔ ایکوں لڳدا میکوں کم ٹکدا ہی کائنی۔ ماما، مہربانی یارا، توں ہے، چلو، 600-700 بندے توں آ ڳئیں، وݙی ڳالھ ہے۔ یقین من وے۔ وے دانچی ہݨ کتھے ڳئن؟ نہ کر۔ اے ول سڳدن اڄ 3 گھنٹے تک تے ولا چڑھسن ودے۔ ہیں؟ کتھن؟ ایݙو لہہ ڳئن۔ ہٹ دھی کوں یہاں۔ ویسے مدد نہیں کرݨی چاہیدی۔ استاد، آ توں لتھے کیویں ہوئے؟ لتھے کیویں او؟ اچھا، رسے۔ ہیلر۔ وے، جتی سمیت لتھیا وے یا جتی دے بغیر؟ بچت کیویں تھی ڳئی ہے تہاݙی پچھے؟ لاوݨ دی کوشش کروں۔ وے آ وے جعفریا۔ وے اے منحوسا۔ آ لے جلوں۔ اے مرݨے آ۔ ڈیو نہ پیا تو کچھ نہ جیا۔ پاݨی دی بوتل کݙے کیتی ہے ڈیو آ؟ ہیں؟ کائیں نہیں چڑھݨ دا۔ اݙو موٹر سائیکل کیتی آ میں، اݙو لنگھیا سوں۔ ہاں۔ صرف سیاݨا ہی۔ میں نہ کٹھے جلدے ہیں، ڳالھ ہے سدھی جئی۔ مرضی تیݙی ہے۔ باقی استاد اے ݙسدی ایویں ہیٹھوں کھڑی ہے، باقی اے ہے چنڳی بھلی۔ وے آسو کیویں وے؟ تے بھلا ویسو کیویں؟ کھڑ دل کوشش کرے نے، اے زوم تھیندی ہے تے پھٹی ویسی ساری۔ کھڑ اچھا، جتی لینے، ہتھاں وی چکر لینے استادا۔ وے ججاں کتھاں لایا ہن تساں؟ وے جعفریا۔ لیکن اگر تیکوں چھݨے نا تے موبائل بند تھیندے، ایویں نا۔ کیوں جو ہک تاں ہیں بکھے، اتھاں سگنل ہے کائنا، سروس ہوندی کائنی۔ تے ڳالھ ہے سدھی جئی، ہاٹ سپاٹ والا جوان سارا ٻیٹھے اے، کیونکہ بکھ بلا ہے، بلا دی زد اچ ہیں۔ تے باقی امن سکون ہے۔ اٹھی وے امن سکون۔ اے۔ چلو۔ اٹھی وے منحوسا۔ تاں اینجھے کم کیتے کیوں ہن جس دی وجہ کنوں لتیں ساہ کائنی؟ اے ݙس سڳدے ہیں؟ مجبوری اینجھی کیا مجبوری؟ یاسرا توں روشنی پا وے۔ روشنی پا۔ ایندے لتیں ساہ کائنی۔ سپیکر بند کیتی ٻیٹھا میکوں لڳدے۔ ہݨ آئی آواز؟ ٻکری ہو، ہݨ کھل۔ مطلب، ٻکری اتھاں نہیں پہچا سڳدے۔ ہݨ تک اے جھڳ ماری رہ ڳئی میں۔ نہ، نہ، سپیکر کھلیا ہویا، میرا ہتھ لڳے وچ۔ ٹھیک ٹھاک تھی۔ بند کر پچھی۔ چینل دے۔ بس یوٹیوب بند کروں، موبائل پھٹدے ہݨ مارکا۔ اے ہک بندہ ݙیہدا وت آ ڳئی وے ہک بندہ۔ جیلے تک کوئی بندہ ٻیٹھے، اولے تک میں لائیو بند نہیں کرنی۔ ڳالھ ہے سدھی جئی۔ باقی موبائل پھٹدے تاں پھٹ ونڄے۔ اے اتھاں ونڄ نمونہ ہوم وچ ونڄ۔ ہوم وچ وت اساں آ ڳئے۔ پاپولر وچ ونڄ، پاپولر۔ 5 سال پہلے۔ ہاں، اے وچ بند کر، 6، 7 سال پراݨا چینل ہے۔ اے تاں اڄ جیویں توں آ ٻیٹھیں تے میں کھولݨ شروع تھی ڳیا۔ میں کہ چلو، کش نہ کش، ایں ٻکری دے میں پچھوں ہاں۔ ٻکری کوں چم گھنݨ وی خیر ہے، مہمان ہن۔ او اے تے بندہ تیرا سبسکرائبر ہی کائنی۔ کیڑھا؟ اے مہمان۔ اے میں چلایا تاں کائنی۔ ہاں، ہاں، یوٹیوب تے چینل چلایا کائنی۔ اے چینل مطلب کریں ماحول بݨاوݨا ہووے، کجھ کرݨا ہووے، تب او کر۔ چل اچھا بند کروں، ہݨ بند کیویں تھی کوئی؟ ہݨ اساں جیڑھی جاہ تے پہنچ ڳئے۔